هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين۔ جتنے آ ڳئے ہو سارے آمین آکھو۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين۔ اللهم بحق محمد عجل فرج محمد۔ اللهم بحق محمد احفظ غيبة محمد۔ اللهم بحق محمد انتقم لابنة محمد۔ بحق محمد وآله المعصومين۔ اپݨے پاکیزہ لمحات دی قبولیت واسطے صلوات۔ صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ ایں پاک ذکر دے وچ جتنے موجود ہن، ساریاں دے مرحومین دی بخشش، بلندی درجات واسطے صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ اپݨی اور میری بخشش توں علاوہ صاحبان خانہ دے، خاندان دے تمام مرحومین، بالاخص مولانا خادم حسین مرحوم، مولانا غلام شبیر مرحوم، ملازم حسین مرحوم، عابد حسین مرحوم، مختار حسین مرحوم اور اس خاندان دے تمام مرحومین، أعلى الله مقامهم ونور الله مرقدهم، تمام دی مغفرت، بخشش، بلندی درجات اور خوشنودی روح اور انہاں حویلیاں دی خیر و برکت اور ساکنین دی صحت و سلامتی، عزیزان دی فتح و نصرت، کامیابی اور کامرانی، بزرگان دی صحت و سلامتی اور دعاواں دی قبولیت واسطے صلوات۔ صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ جیندی رعیت ہے، اوندے آوݨ واسطے جتنا انتظار ہے، اتنی صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ يا غياث المستغيثين ويا ملجأ الآملين، نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان، وتدهور الزمان علينا۔ صل على محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا۔ اللهم صل على محمد وآل محمد۔ ولعنة الله على أعدائهم ورحمة الله على أحبابهم أجمعين۔ أما بعد، فقد قال الله الكريم في كتابه المتين: بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ سب توں پہلے اے تمام مرحومین جنہاں دا ذکر ہوئے انہاں لمحات دے وچ، مولانا خادم حسین مرحوم، مولانا غلام شبیر مرحوم، ملازم حسین مرحوم، عابد حسین، مختار حسین اور اس خاندان دے مرحومین دے چونکہ ایصال ثواب دی مجلس صف عزائے مظلوم وچھائی ڳئی ہے۔ ہک مرتبہ سورہ مبارکہ فاتحہ اور ترے مرتبہ سورہ توحید دی تلاوت فرما چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ إیاک نعبد و إیاک نستعین۔ اهدنا الصراط المستقیم۔ صراط الذین أنعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم بحق الحسين وبحق أولاد الحسين وأنصار الحسين وأصحاب الحسين وذرية الحسين، اے ذکر و اذکار، میݙا اللہ، اے پاکیزہ لمحات، انہاں دے ثواب، درجات، حسنات مرحومین مذکورین دی روح پرفتوح کوں نصیب فرما۔ اس ذکر دیاں برکتاں انہاں حویلیاں کوں نصیب فرما۔ اور ساکنین خانہ دے حوائج شرعیہ دی تکمیل فرما۔ جتنے صاحبان آئن، میݙا اللہ، ساریاں کوں نیک توفیقات نصیب فرما۔ بزرگان جتنے موجود ہن، انہاں کوں صحت تے سلامتی عطا فرما۔ چھوٹے عزیزان جتنے آئے ٻیٹھے ہن، آندے پئے ہن، انہاں دیاں حیاتیاں دراز فرما۔ اور پاک مجلس کوں جتنیاں بیبیاں سݨ رہیاں ہن، انہاں دے مخدوماں سائیں کوں راضی اور خوشنود فرما۔ ساݙے ٻارہویں آقا دا ظہور جلد فرما، اس دے نائبین کوں حفظ و امان نصیب فرما، دشمناں کوں ذلیل و خوار فرما۔ ذکر والیاں دی فکر کوں سمجھݨ توں بعد عمل دی محبت عطا فرما۔ میݙا اللہ، ذکر والیاں دی محبت تے اساکوں ثابت قدمی نصیب فرما۔ اس پاک ذکر دے واسطے مرݨ توں پہلے توبہ دی توفیق نصیب فرما۔ اور مر ونڄݨ دے بعد ذکر والیاں دی شفاعت نصیب فرما۔ آمین جتنی محبت نال آکھی وے، قبولیت واسطے اتنی محبت نال صلوات پڑھ چھوڑو۔ اللهم محمد وآل محمد وعجل فرجهم۔ بہت سارے ایسے کم ہن جنہاں کوں اساں معمولی سمجھدے ہیں، فی الحقیقت اللہ دی بارگاہ دے وچ انہاں دی بہت بڑی قدر و قیمت ہے جی۔ اے زندگی دے ایام جیڑھے صبح و شام اساں گزریندے پئے ہیں، اساں معمول دے مطابق بھئی اڄ ہفتہ ہے تے آݙت ہے تے سوار ہے، اڄ منگل ہے تے کل بدھ ہے، ساݙے نزدیک انہاں دی اہمیت کوئی نہیں۔ مولا امیر المومنین فرمیندن، جس بندے کوں پتہ چل ونڄے جو موت آلا دن کتنی جلدی دے نال، تیزی دے نال میݙو بھڄدا آندا ہے، اس بندے کوں پتہ لڳیا جو اڄ آلے دن دی قیمت کیا ہے۔ چوتھا امام فرمائندا، إن الليل والنهار يأخذان منك فخذ منهما۔ او بندہ خدا، ہر دن تے ہر رات تیݙی زندگی دے وچوں اپݨا اپݨا حق وصول کریندے ویندن، توں انہاں دے وچوں کوئی اپݨا حق وصول کر۔ إن الليل والنهار، اے رات اور دن، يأخذان منك، اے اپݨا حصہ تیݙے کولوں وصول کریندن، بالکل نقد و نقدی، ادھار کریندی کوئی۔ تے توں اپݨا حصہ کیوں ادھار کیتی آندیں؟ او نقد وصولی کریندے ویندن، تیݙی زندگی چوں کٹویندے ویندن۔ دن گزردا ہے تاں دن کٹیج ویندا ہے، رات گزردی ہے تاں رات کٹیج ویندی ہے۔ او اپݨا حصہ نقد وصول کریندے ویندن، توں سارے کم ادھار تے رکھی ویندیں۔ گیا وقت پھر ہاتھ آتا نہیں۔ انہیں تاں کوئی نہیں ولݨا۔ اڄ منگل دا دن ہے، سجھ لہسی، ایں منگل کوئی نہیں آوݨا۔ فرمیندن انہاں دے وچ کجھ ایسے کم چا کر جو توں ہی اپݨی قیمت وصول کر۔ بہت محنت، قیمتی نے پاکیزہ لمحات۔ اور ول بعد ہی تینوں پتہ لڳسی جنہاں کماں کوں میں معمولی سمجھدا، انہاں دی بہت بڑی قیمت۔ مثلاً جیڑھے پاک پیغمبر دا کلمہ پڑھدے ہیں، اس دے اتے صلوٰۃ، سلام، درود جیڑھا پڑھدے ہیں، اساں اس کوں معمولی سمجھدے ہیں۔ فرمیندن جیڑھے بندے کوں، اٹھواں سائیں فرمیندن، مولا رضا، جیڑھے بندے کوں ذہنی پریشانی ہے جو خطاواں ڈھیر کر سڳاں تے کریندا رہ ڳیاں۔ تے ہݨ انہاں کوں مٹواواں کیویں؟ اگر تیݙے دل کوں تسلی نہیں تھیندی پئی، انہاں گناہاں کوں مکاوݨ دے واسطے میݙے نانے تے اوندی آل تے درود ڈھیر پڑھا کر۔ اے بخشش دا ذریعہ ہے۔ بلکہ پچھا ڳیا ملائک دے کولوں، او کیڑھے کم ہن جیڑھے تہاݙے حساب توں اڳے ہن؟ انہاں امور دے وچ انہاں ہک اے وی ݙسا، بلکہ ترائے مقامات ہن جنہاں دا حساب نہیں تھی سڳدا۔ ترائے مقامات ہن جنہاں دا حساب نہیں ہو سڳدا۔ پہلا مقام، جݙاں چند مومن اکٹھے مل کے خاندان تطہیر دے اتے صلوات چا بھیڄن، ملائکہ آہدن، اساں ایندا حساب نہیں کر سڳدے۔ صل علی محمد و آل محمد۔ حالانکہ بارش جݙاں ہوندی ہے، کتنے قطرے ڈھاندن بارش دے اور کتنے ملکاں دے ڈھاندن۔ ملائکہ آہدن، انہاں دا حساب سوکھا ہے، انہاں دا حساب اساں کر گھندے ہیں۔ تے اساں جیکوں معمولی سمجھدے ہیں۔ ملائکہ آہدن، او چند مومنین اکٹھے ٻہہ کے خلوص نیت دے نال، خلوص دل دے نال، بغیر کہیں غرض تے لالچ دے، بغیر کہیں ریاکاری دے، بغیر کہیں ݙکھاوے دے، چا پڑھن مل کے اس خاندان تے صلوات، تاں اے حساب اساݙے کول نہیں ہو سڳدا۔ دوسرا مقام، دوسرا مقام ہے، اساں معمولی سمجھدے ہیں نماز کوں با جماعت پڑھݨ۔ با جماعت نماز پڑھݨ کوں اساں کیا ہے، معمولی۔ بھئی ٹھیک ہے، رل ڳئے ہوسے تاں رل ڳئے ہوسے، جو رہ ڳئے تاں پڑھ گھندے ہیں، کوئی نہیں، ویندی تاں کوئی نہیں۔ ہیں؟ کہ نہیں، ویندی تاں کوئی نہیں۔ پڑھ گھندے۔ معصوم فرمیندے، شیطان دی مثال ہے کتے دی۔ ہک بندے تے کتا ݙاڈھا تھی ویندے۔ ہک بندے تے کتا ݙاڈھا تھی ویندے۔ شیطان دی مثال ہے کتے دی، توں کلھا مصلی وچھیسیں، او ممکن ہے تیں تے غالب آ ونڄے۔ ڈھیر سارے مومناں دے نال رل کے ونڄ، جماعت دے وچ پڑھ، ٻہوں سارے بنداں دے کولوں تاں ݙر کے بھڄ ویندے۔ نعرہ حیدری۔ دوسرا، فرمیندے جیکوں نماز دی قرأت ٹھیک نہیں آندی، زیریں زبراں صحیح نہیں آندیاں، یا پڑھی سکھی کوئے ناس، یا وت حالے سکھدا ودا۔ تاں ایں بندے دے واسطے ضروری ہے جو کلھی نماز نہ پڑھے، جماعت وچ ونڄ کے پڑھے۔ جماعت وچ ونڄ کے پڑھسی نا، بھاویں ایندی نماز کمزور وی ہوسی، او انہاں صحیح بنداں دے نال پیش نماز دے پچھوں جݙاں پڑھسی، اس دی مثال ایویں بݨ ویسی جیویں کݨک اچ رل ویندن جو۔ اللہ دے دربار اچ پہنچسی نا جنس، گندم ہی ہوسی تے جو ہی ہوسن، اچھے پڑھݨ والے ہوسن تے ڈھلے پڑھݨ والے ہی ہوسن۔ جیڑھا شریف دکاندار ہوندا ہے، او جیڑھا چائی ودا ہووے جنس کوں، کوئی شرمندہ نہیں کریندا۔ اس کوں آہدا، ایݙے پندھوں چا کے گھن آئے۔ ہݨ میں اس دی توہین نہ کراں، آکھاں کݨک گھناں تے جو ولانے۔ سمجھدے پئے ہو؟ ہیں، تہاݙی چپ میکوں پیاری لڳدی ہے۔ تے توجہ نال سݨ۔ ہاں، ایں واسطے نہیں کہ میں ٻڈھا تھی ڳیاں تے تساں اونویں سݨدے بیٹھے۔ نہ، چپ تہاݙی میکوں پیاری لڳدی ہے۔ تو مالک فرمیندے، میں قبول تاں کرنیاں اوہے جیڑھیاں خالص ہن، لیکن انہاں خالص نمازاں دے نال ایک کمزور جو آ ڳئی ہے، میری شان دے خلاف ہے، ساراں کوں قبول کر۔ فائدے۔ تیسرا فائدہ یہ ہے کہ جیڑھا گھر دے وچ ہے نا، پڑھی کھڑا ہے، اس واسطے مستحبات ہے۔ ایویں نماز پڑھدا ہے، اوندا ثواب ہور ہے۔ مسواک کر کے نماز پڑھدا ہے، اوندا ثواب ہور ہے۔ اچھا، ایویں نماز پڑھدا ہے، اوندا ثواب ہور ہے۔ خوشبو لا کے پڑھدا ہے، اوندا ثواب ہور ہے۔ ایویں نماز پڑھدا ہے، ہور ہے۔ اچھا خوبصورت لباس، سفید لباس پا کے پڑھدے، اوندا ثواب ہوندے۔ اچھا، ایویں نماز پڑھدے، اوندا ثواب گھٹ۔ پہلے صدقہ ݙیوے تے بعد نماز پڑھے، اوندا ثواب زیادہ۔ کوئی سمجھ آندی پئی ڳالھ؟ اچھا، ایویں نماز پڑھے، اس دا ثواب گھٹ ہے۔ حسین دی مجلس سݨ کے تے نماز پڑھے، اوندا ثواب ہور۔ جماعت دے وچ رلݨ دا اس واسطے حکم ہے بھئی توں نہ ݙتی ودا صدقہ، نہ کیتی ودا مسواک، نہ ہن تیݙے خوبصورت کپڑے، نہ اتے لڳی ہوئی خوشبو۔ او جواد تے جوانیاں تاں ہر قسم دے بندے آئے کھڑے ہن۔ کوئی صدقہ ݙتی کھڑے، کوئی خوشبو لائی کھڑے، کوئی مجلس سݨ کے آیا کھڑے۔ انہاں دے ریٹ چڑھے ہوئے ہن، تیݙا ہی نال چڑھا ویسی۔ بیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ ہیں؟ بس۔ سلامت رہو بھائی، اے ڳالھ نہ پیا بھگتیں نا۔ مولوی وی ڳالھ بھگتاوݨی ہے۔ تے اساں نیت اتھوں کر کے آئے۔ بھئی توں کیسے لبھݨی ہے ساکوں؟ اڄ دعائیں گھنݨ ویندے پئے۔ ہیں؟ اے یار، جیڑھے چپ ٻیٹھے ہو، ݙیݨی ہی گھر تاں چھوڑ ݙیندی ہے۔ ہیں؟ ہاں، اڄ اساں وگاڑ نہیں، اڄ پوری محنت دے نال جناب کوں جو کجھ کر سڳدے ہیں۔ اللہ رجب دی زندگی کرے، اوکوں عالم دین بݨاوے، جیڑھے ٻئے پڑھدے پئے انہاں دے نکے علم دین یا ٻیا دنیاوی تعلیم، انہاں کوں کامیاب کرے، امتحانات دی موسم ہے تے اللہ تہاݙے ٻچاں کوں کامیاب کرے، مومناں دے ٻچاں کوں اللہ کامیاب کرے۔ اے ہن جماعت دے وچ فوائد۔ کلھی پڑھسی نہ کلھی، اڳوں ہن ست آسمان، انہاں توں نماز کوں گزارݨا ہے۔ تے انہاں دے اتے ٻیٹھن فرشتے، جݙاں دے اللہ آسمان پیدا کیتے نے، ہر آسمان دے اتے دروازہ ہے، اور دروازے دے اتے بواب، یعنی گیٹ کیپر۔ بواب آہدن گیٹ کیپر، باب آہدن دروازے کوں۔ بواب جیڑھے دروازے دے اتے کرسی سٹ کے تے ٻیٹھا۔ ہر آسمان تے ہک دروازہ بݨائے تے ہر دروازے تے ہک ملک بݨائے۔ ست ہن آسمان۔ اے انہاں توں نماز گزر کے محل اجابت تک پہنچے تاں وت قبول لکھیندی ہے۔ مصلے تے قبول نہیں ہوندی۔ مصلے دے واسطے اے ہے جو ݙینہہ دے ݙو فرشتے ٻئے تے رات دے ݙو فرشتے ٻئے۔ رات آلے جیڑھے او اپݨی لکھائی پنجائی کریندے نے، اے ݙینہہ آلاں کوں نہیں ݙکھیندے۔ تے ݙینہہ آلے اپݨی لکھ پونج کریندے نے تے رات آلاں کوں نہیں ݙکھیندے۔ اے لکیندے نے۔ او بھئی وت ایندیاں غلطیاں، او انہاں فرشتاں کوں پتہ لڳ ونڄے۔ کیتی تاں ہس غلطی۔ اللہ فرمائے، تیکوں پتہ ہووے، فرشتے پتہ نہ لڳا۔ معصوم فرمیندے، ݙیکھ، اللہ تیریاں غلطیاں فرشتاں کوں نہیں ݙیکھݨ ݙیندا، توں بھرا دیاں غلطیاں لوکاں کوں ݙسیندا۔ حالانکہ او فرشتے گھٹ ہن، توں فرشتاں گھݨا افضل ہے۔ انہاں کوں تاں میں گناہ کرݨ دی طاقت ہی نہیں ݙتی، توں معصوم ہے۔ لیکن جݙاں توں نیکی چا کریں تاں انہاں فرشتاں توں افضل بݨ۔ اچھا، وت رات دے ٻئے تے ݙینہہ دے ٻئے۔ ہک ڳالھ ٻئی وی سݨائی۔ اے جیڑھا حکم ہے نا جو صبح والی نماز اول وقت وچ پڑھو، او اس واسطے اساݙے امام بار بار آہدے ڳئے، بار بار حکم ݙیندے ڳئے جو اول وقت وچ پڑھو، اول وقت صبح والی۔ او ہک قرآن مجید دی آیت ہے، وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ اے ہک آیت قرآن مجید ہے۔ اس توں مراد یا صبح والی نماز ہے جیندے وچ قرآن پڑھا ویندے۔ سورۃ الحمد وی پڑھی ویندی ہے، انا انزلنا وی پڑھی ویندی ہے، سورۃ توحید وی پڑھی ویندی ہے۔ او اس واسطے آہدے جو بھئی اے او وقت ہے جݙاں رات آلے فرشتاں دی ڈیوٹی مکدی پئی ہوندی ہے تے ݙینہہ آلے فرشتے اس ویلے پہنچدے ودے ہوندے تے انہاں دی ڈیوٹی شروع تھیندی ہے۔ شفٹ دا پتہ تھیا۔ رات آلاں دی شفٹ مکدی پئی ہوندی ہے تے ݙینہہ آلاں دی شفٹ۔ اے جیڑھے رات آلاں دی شفٹ مکدی پئی ہوندی ہے، اللہ فرمائے، فرمیندے، ہݨ ݙیہدے تاں پئے ہو، مصلے تے آئے کھڑے، لکھو۔ لکھو۔ تے جیڑھے ݙینہہ آلے آندن، او آہدن بھئی او رات آلے لکھی ویندن۔ اللہ فرمیندے تے تہاݙی ڈیوٹی کیلے شروع تھئی جی؟ ہݨ توں تے تہاݙی ڈیوٹی چ پڑی نہیں۔ تساں لکھو۔ فرمیندن صبح والی نماز اگر اول وقت پڑھو تے ݙو دفعہ لکھی ویندی ہے۔ اے اڳے ڈیپو ہوندے ہن نا، ڈیپو جیڑھا جنگ پئی ہئی، تے کھنڈ جیڑھا ہے، کلو بندے دے سر تے ڈیپو تے ملدا ہے۔ تے جیڑھا 2 کلو گھنے آ نا، او بغلاں وڄا کے خوش تھیندا ودا ہوندا ہئی، میں ݙو بنداں دا حصہ گھدی آں۔ خوش نصیب ہے او بندہ جیڑھا فجر آلی نماز رات آلے فرشتاں کنے لکھا گھنے تے ݙینہاں کنے لکھا۔ سمجھ آندی؟ تو اے جیڑھی نماز وکھری پڑھسن، اے جیڑھا چا کے ویندا پئے نا، اے معصوم دی حدیث ہے۔ پہلے آسمان آلا او دربان روکے تے آہدے چیک کرا۔ کیوں؟ اوں آکھے، اللہ فرمائے جو اے خالص، ایکوں ودھا، میں کریم دے دربار چ آندی پئی۔ تے ہے ملاوٹ آلی، تاں اوندے منہ تے مار۔ ٹھیک ہے؟ جینکوں اساں ودھاؤں، او دو نمبر شے تھی ویندی ہے۔ جینکوں اللہ ودھا چھوڑے، او کریم ہے۔ اساں ݙودھ اچ پاݨی جو رلاؤں، ہک نمبر آندا ہے۔ تہاݙی میں چپ توں صدقے تھیواں۔ ہک بندے آکھیا، جیڑھا ݙودھی دیہاتاں چوں گھن آئے نا، اوں ہی ریٹ لائے 35 روپے کلو۔ اڄ توں 6-7 سال پہلے دی ڳالھ ہے، اڄ کل 35 تے نہیں ملدا، ہݨ 90، 100 تے ڳیا ہوندے۔ او ہی نصیبہ ہر کہیں کوں نا۔ تے تہاݙی چپ تاں ݙسیندی پئی ہے، تہاݙا اصلوں ہے کوئی۔ ہیں جی؟ ہاں، او آکھے جیڑھا اݙوں آݨیندا ہے، اوندا ریٹ ہی 35 ہے۔ ولا جے اتھاں ویچے، اوندا ریٹ ہی 35 ہے۔ جیڑھا ہوٹل آلے گھدے، اوں 35 تے گھدے۔ وت اڳوں جیڑھا اتھوں گھن ڳئے، اوں 35 تے۔ اوں آکھے، اوئے، اے ݙودھ جو وکدا ودے تے ریٹ اوہو ہے، تریں چئوں جئیں دی تہاکوں بچدی کے شے؟ اوں آکھے، اوں پاݨی رلایا ہئی، بھائی پاݨی رلایا، سائیں پاݨی رلایا، پاݨی آلے قیمت نفع رلایا۔ ڳالھ سمجھ نہیں آئی؟ ہیں؟ ہاں جی۔ تو اساں جیندے وچ ملاوٹ کروں، او دو نمبر شے بݨ ویندی ہے۔ اللہ فرمیندے، جیڑھی نماز میکوں پسند آ ونڄے، ہر آسمان تے میں کجھ نہ کجھ اس کوں ودھائینداں۔ اس واسطے جو میں کریم، لیکن شرط ہے جو ہووے اوہا جیڑھی میں چاہاں۔ میں سارے ست آسمان نہ پڑھدا، تساں گھبراؤ نہیں، میں پہلا پڑھدا۔ صرف ہکو، ٻیا ادھار، کݙہیں وت پڑھسوں۔ اچھا، او پہلے توں اس آکھیا روک، کیوں؟ اوں آکھیا خالص ہے تاں میں حکم خدا ہے، ایندے وچ اضافہ کراں۔ ایکوں خوبصورت مزین تے مرصع کر۔ اڳاں تے نماز صرف تیݙے نال نہ ویسی، ایں نماز دے نال 100 ملک ویسی۔ 100 ملک میلہ بݨ کے ویسی۔ ہیں، استقبال بݨا کے ویسن، مومن دی نماز ویندی پئی ہے۔ تے اگر اس قابل نہیں، اوں آکھیا تے توں ٻیٹھا کیوں؟ اوں آکھیا میں ہاں حسد آلا ملک، حسد آلا۔ چیک کیتی، اس آکھیا اس دے منہ تے مارو، کپڑے ٹھیک آ ویسی۔ جیڑھا غذا آئی، او وی ٹھیک آئی۔ جیڑھا مصلیٰ آئی، او وی ٹھیک آئی۔ جیڑھے لفظ ہن، او وی ٹھیک آئی۔ جیڑھی زمین تے کھڑوتا آئی، او زمین وی ٹھیک آئی۔ ایندا وضو وی ٹھیک آئی۔ اے آپ وی ٹھیک ہے، صرف ٻئے نمازی کوں ݙیکھ کے آہدے، ہاں، او کیوں پڑھدا پیا ہے؟ ٻئے دی اولاد کوں نیک ݙیکھ کے آہدے، ہاں، ایندی اولاد ایݙی نیک کیوں تھی ڳئی؟ کہیں دا ٻچہ قرآن پڑھدا ٻیٹھا ہووے، اپݨے تاں پڑھدے کوئی نہیں۔ او اوندے وچ ماں اے نہ جا رہی، اے نیک تھی ڳیا ہو۔ حسد، حسد۔ اے تہجد پڑھدا ݙیکھے، اچھا، اے تہجد، مالک فرمیندے، میں نہیں پڑھدا کھڑا، تیری تاں نہیں پڑھدا کھڑا۔ تیرے دل دے وچ یعنی کھوٹ ہے۔ تیرے واسطے تاں چاہیدا ہی آپ ہی میݙے سامݨے سچا عبد بݨ تے کوئی ٻیا بݨدا پیا ہووے، خوش تھی۔ حسد او بیماری ہے جیڑھی حسد کرݨ آلے کوں فائدہ نہیں ݙیندی، نقصان ݙیندی۔ اے ہک حسد۔ ٻیا ایویں صاحب دنیا ہے، او ݙوجھے آسمان تے ٻیٹھے۔ او فرمیندے، ایندے منہ تے مار آئے، اڳاں ونڄݨ دے قابل کونی۔ کیوں؟ اے پڑھدا ودے جو دنیا ڈھیر ہووے، ہیں، رقبے ڈھیر ہووے، کاروبار میݙا ڈھیر تھیوے۔ تہجد تاں پڑھدا ودے جو پیسے ڈھیر ملن۔ اے ایندے منہ تے مار۔ مالک فرمیندے، ایندی غرض دولت ہے، میں نہ، میں ہوواں تاں۔ ست آسماناں توں مختلف ہے، کتھائیں تکبر ہے، کتھائیں عجب، خود پسندی۔ نہیں کہ ہر شے فٹ فاٹ، خود پسند، میں یہ کوئی ہوسی ݙیکھ، میں بڑا اچھا جی۔ لوگ ناکام تھی ڳئے، میݙی صحت ٹھیک ہے، دمی اٹھدا، تہجد پڑھدا، میݙے کپڑے وی ٹھیک ہے، نماز وی میݙی ٹھیک ہے، جیڑھے ٻئے محلے والے انہاں دا پتہ نہیں کہ میں بڑا نیک نماز۔ پر میں ایندے منہ تے آخر تے ونڄ نکلدا ہے۔ نماز اسے بندے دی محل اجابت تک ویندی ہے، جیندے ہتھ اور زبان توں کہیں کوں تکلیف نہ پہنچے، جیندے سینے دے وچ مخلوق خدا واسطے پیار ہووے، بغض نہ ہووے۔ اے ہے مقام۔ فرمیندے نے، اے تریجھا مقام ہے جتھاں نمازی جماعت دے وچ ہو ونڄن 11۔ معصوم فرمیندے نے، انہاں 11 دے وچ کہیں دا لباس اچھا ہوسی، کوئی خوشبو لائی کھڑا ہوسی، کوئی مسواک کر کے آیا کھڑا ہوسی، کوئی صدقہ ݙے کے آیا کھڑا ہوسی۔ انہاں دے ریٹ چڑھے ہوسن، تیݙا نال چڑھا ویسی۔ ملائک آہدن جݙاں تعداد 11 تے اپڑ ڳئی، وت اساں اتنا ہی حساب کروں، نہ ہی کروں۔ اساں حساب، اساں مسجد کوں، جماعت کوں معمولی سمجھدے۔ اور ہک ہور بندہ ہے جیندا جماعت دے وچ شامل ہووݨا ضروری ہے، جینکوں والدین آکھے چا گھر نہ پڑھی کر، جماعت وچ رل۔ اے بندہ ہی گھر پڑھے دی نماز باطل ہے، ایندے تے جماعت وچ رلݨا واجب ہے۔ کیوں؟ والدین دے نال فرمانبرداری، اے اطاعت والدین دی واجب ہے۔ مالک فرمایا، اپݨے سجدے توں بعد اگر میں کہیں دا سجدہ کراواں تاں او تیݙا والد تے والدہ۔ تینوں کیا خبر جو والدہ دا مقام کیا ہے؟ تینوں کیا پتہ جو والدہ دے تیݙے اتے احسانات کیا ہے؟ اڄ او کمزور تھی ڳئی ہے، ضعیف تھی ڳئی ہے، توں اوندے کول جھٹ ٻہندا ہی کونی، تیݙے کول ٹائم ہی کونی۔ ہیں؟ موبائل دے اتے 20، 20 بنداں کوں ٹائم ݙتی ودا ہے۔ جیڑھے دور ہن، جیڑھی قریب ہے، ٻلیندی ہے، تیݙے کول ٹائم ہی کونی، پتہ ہی آ۔ جݙاں توں ٻول نہ وے سڳدا، تیݙے اتے جھک کے تیݙے چہرے دی تصویر توں پتہ او کر گھندی ہئی، ایکوں کھاوݨ چاہیدا ہے یا پیوݨ چاہیدا ہے۔ متاں آکھے جو اس دی اعضا جیڑھا ہے کمزور تھی ڳئے، لتاں کمزور تھی ڳئی ہن، اوندے بازو کمزور، اوندی دید کمزور تھی ڳئی ہے، اوندا اٹھݨ ٻیٹھݨ کمزور تھی ڳئے۔ نہ سمجھیں او کمزور، متاں آکھے اوندی زبان چوں نکلے ہوئے لفظ آہستہ ٻولیندی ہے، اچا ٻول ہی نہیں سڳدی، کمزور ہے۔ نہ، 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 نہ۔ اس دے منہ دے وچوں نکلے ہوئے الفاظ او تیݙے نزدیک کمزور ہن، میݙے نزدیک بڑے طاقتور، بڑے طاقتور ہن، اتنے طاقتور ہن جو تیݙی اجل محتوم دی گھڑی تے لمحہ تے ساعت پہنچا کھڑا ہے۔ تے اس دی کمزور زبان وچوں نکل ڳئے، حیاتی ہووی، میں موت مٹا کے زندگی ولا۔ ہݨ او محسنہ ونڄ ستی ہے قبر دے وچ۔ ہیں؟ تیکوں بھل ڳئے جو او کیڑھی شے دی تیݙے نال آرزو رکھدی ہے۔ اس دے واسطے توں اپݨے کولوں دعائے خیر چا کر تاں اس دے راضی رکھݨ واسطے اللہ فرمائے میں اس کوں کافی بݨا چھوڑاں۔ تو اے دو اور تیسرا ملک آہدن، تیسرا کم جیندی کوئی حد کوئی نہیں، او تیݙے تے میݙے مرشد علی ہن، جیکوں اللہ ایݙے فضائل عطا کیتن جو دنیا ساری دے درخت قلماں بݨ ونڄن، سمندر سیاہیاں بݨ ونڄن، جن تے انسان سارے اے لکھݨ آلے بݨ ونڄن۔ تے ملائک حساب کرݨ والے بݨ ونڄن۔ ہیں؟ فرمائے، ما احصی فضائل علی ابن ابی طالب، علی دے فضائل او شمار نہیں کر سڳدے، محدود نہیں کر سڳدے۔ اے ہیا اللہ دی او مخلوق جیندے اللہ دی ذات نے اتنے فضائل بݨا چھوڑے، جݙاں مخلوق دے وچ ایݙا عظمت والا ہک انسان موجود ہووے، توں ایں توں اندازہ لا جو خالق کتنا عظیم ہے۔ نعرہ حیدری۔ اے ہݨ سݨدے پئے ہیں نا، ݙو بندے لڑدے پئے ہن زمین دے راہ تے، تے اتھوں آ ڳئے مولا علی، تے انہاں آکھیا، بس توں فیصلہ کر چا۔ تے فیصلہ ناہی پیا تھیندا، تے علی آکھیا، میں زمین کن پچھداں۔ تے زمین آکھیا، یا علی، میں تیکوں کے ݙساں؟ میں انہاں ݙوہاں دی نہ، اے ݙوہیں میݙے وچ۔ ونڄݨا ہے زمین دے دامن وچ سمݨا ہے۔ جیندی زندگی ہئی 2500 سال، ناں ہئی اوندے عبدالغفار، مشہور ہئی نوح۔ 2500 سال، نہ اوندا ہک وال چٹا تھیا ہئی، نہ ݙند ڈھٹھا ہئی۔ جیلے ملک الموت اوندے کولوں آئے، اس ویلے او دھپ تے ہئی، ستا پیا ہئی۔ تے دھپ آ ڳئی، چٹکا پودا پیا۔ پتہ لڳ ڳیا ملک الموت آ ڳئے۔ اس کوں آکھیا، مہربانی کر، میکوں چھاں تے ونڄݨ ݙے۔ اوں آکھیا، ٹھیک ہے، آ۔ چھاں تے آیا، اوں آکھیا، اپݨی تاں منوائی ہے، ہݨ میکوں ݙسا۔ ایݙی 2500 سال زندگی گزاری آ وچ وت تھی، آکھے میکوں چھاں تے ونڄݨ ݙے۔ او 2500 سال تے ناویں رڄا۔ اوں آکھیا، او 2500 سال ایویں آوی جیویں دھپ تے جٹ کے تے چھاں۔ اپݨی زندگی دے نال میں امام دے فرمان دا ترجمہ چا کراں، فرمائے، ان اللیل والنہار یأخذان منک، اے دن تے رات تیݙی زندگی دی جو اپݨی نقد وصولی کریندے پئن، نقد۔ توں ہی دن تے رات دے وچ اپݨے ادھار کیوں رکھیاں نے؟ جیڑھے ٹائم تے توں ادھار رکھیاں نے، تیݙے اعضاء کمزور تھی ویسن، اکھ کمزور، لت کمزور، ٻاہیں کمزور، دید کمزور ہے، دماغ کمزور، بھلیکا تھیسی آ، پہلی ہے، ݙوجھی ہے، چوتھی رکعت ہے، پنجویں رکعت پڑھی کنا، کتنیاں پڑھنیاں؟ جیلے ہر شے رل مل ویسی، وت اس ویلے تیں کن وصولیاں تھیویں نہیں، کوئی نہیں، ہݨ لا آہستہ آہستہ اپݨی جو کجھ آندی آئی اتنی تاں کر پچھو نے، میں آندی ویندی تے کوئی نہیں، مسیت جو آندا ویندا کھڑا ہے، اوں آکھیا جنہاں دے نال عشق تے محبت تھی ونڄے نا، وت سچے عاشق اپݨے سچے معشوق دیاں حاضریاں تے راضی تھی ویندن، چلو آندا تاں رہیا ہے۔ ہاں؟ جیڑھے اللہ دے گھر وچ ویندے رہون نا، اللہ دے گھر وچ ویندے رہون، انہاں دا ونڄݨا ہی اوں کریم کوں پسند۔ انہاں دا ونڄݨا ہی کریم کوں پسند ہے۔ اور ایہو ہے دین، ایہا ہے شریعت، اور اسے دے اتے عمل کر کے ہی انسان کامیاب و کامران تھیندا ہے۔ ایہے چند ٹٹے پھٹے الفاظ ہن جیڑھے میں جناب دی خدمت وچ پیش کیتے ہن۔ بھئی جنہاں کوں اساں معمولی سمجھدے ہیں، انہاں دی قیمت بہت بڑی ہوندی ہے۔ ݙیہاڑے قیامت دے جݙاں مومن قبر وچ اٹھسی نا، اس کوں نامہ اعمال سڄے ہتھ وچ ملسی، کافر منافق کھٻے ہتھ وچ۔ اے مومن پہلے تاں خوش تھی ویسی، بھئی میݙا نامہ اعمال جو سڄے ہتھ وچ ملے، میں مومن ہاں۔ اے قیامت دا ݙینہہ ہے۔ دنیا دے وچ اے جمعرات دا دن جیڑھا ہوندا نا، مومن دے پورے ہفتے دے اعمال ملائک لکھ کے 12ویں امام کن گھندے۔ من مات ولم یعرف امام زمانہ مات میتۃ جاہلیہ، جیڑھا مردا پئے تے کہیں کوئی امام نس بݨایا تے بغیر امام دے مردا پئے، اے ہاں، اسے میتہ دی موت مر ڳئی ہے، حرام دی موت مر ڳئی ہے۔ ہاں، امام ہووے تے وت امام دی معرفت وی ہووے جو میݙا امام کون ہے، اللہ نے میکوں کہیں دی امامت تے زیر سایہ تے کہیں دی رعیت بݨائے۔ حجت خدا ہے۔ الامامۃ مسطرۃ الدین، امامت کوں اللہ نے دین دا پیمانہ بݨایا۔ اے جریب ہوندی ہے نا، جریب، جیندے نال زمین نہیں کچھیندے۔ جریب ہووے پوری زمین ٹھیک کچھیندی، تے جریب پوری نہ ہووے، جیڑھی شے دی کچھائی کریسو، غلط کچھیسی۔ اللہ نے فرمایا، امامت ہک پیمانہ ہے۔ امامت ٹھیک ہوئی تاں نماز ہی ٹھیک ہوسی، روزہ ٹھیک، حج ٹھیک، زکوٰۃ ٹھیک، اوندا ݙسا ہویا حلال و حرام ٹھیک۔ جے امامت غلط ہوئی تاں ہر شے غلط۔ ٹھیک ہے؟ ہاں، کہیں دے کسی امامت تے اعتراض نہیں کرنا چاہیدا، لیکن اپݨے آپ کوں امامت دے وچ معمولی بھی نہیں سمجھنا چاہیدا۔ یہ معمولی مسئلہ ہے نا، اسے تے دار و مدار ہے دین دا۔ نبوت دی رحلت توں بعد نبوت دی مسند دا وارث کون بݨے؟ اسے کوں بݨا جیڑھا تیکوں سچا نبی دا دین ݙسے۔ اساں آہدے ہیں، سچا نبی دا دین اوہے ݙس سڳدے ہن جیڑھے نبی دے مونڈھاں تے سوار ہن، سجدے دی حالت وچ جیڑھے نبی دی کنڈ تے سوار ہن، بچپنے دے وچ جیڑھے نبی دی جھولی وچ کھیݙدے رہ ڳئے، سڑݨ آلے سڑدے رہ ڳئے تے ٹھرݨ آلے ٹھردے رہ ڳئے۔ ہیں؟ معمولی نہیں سمجھنا چاہیدا، مجلس کوں معمولی سمجھدے۔ اے ذہن دے وچ اس دی اہمیت نہ ہووے، نماز کوں، جماعت کوں، جمعے کوں۔ ݙیہاڑے قیامت دے بہت سارے مومن ٹریسن تے نامہ اعمال دے وچ لکھیاں ودیاں ہوسن حجاں، حجاں، حجاں دا ثواب۔ او آکھسن نا تاں حج تے ڳئے کوئی نہ۔ اے سارے نامہ اعمال وچ حج کیوں؟ او ملائک آکھسن، تساں جیڑھے اپݨی زندگی دے وچ اللہ دی رضا واسطے تے اللہ کوں اپݨی غرض بݨا کے صدق نیت نال جیڑھے اٹھویں دے اٹھویں ݙینہہ جمعے پڑھیا نے نا، اللہ انہاں جمعہ کوں حج بݨا چھوڑے۔ تساں ڳئے ونڄو جمعہ پڑھ آؤں، حلال و حرام سݨ آؤں، نبی دی شریعت دا کوئی مسئلہ سݨ آؤں، اپݨے گھر دی تربیت کروں، بچیاں دی تربیت کروں، تے اتھوں تیݙا گھر نمازی بݨنا شروع تھی آئے، جو نماز ہی ہوندی ہے، جماعت ہی ہوندی ہے۔ ہیں؟ اے حجاں۔ اچھا، بہت سارے ہوسن جنہاں دے نامہ اعمال دی سواریاں لکھیاں ودیاں۔ او آکھسن اساں تاں سواری تے کوئی نہ سی، اتنے پیسے سواراں کوں ملݨ ویندے ہن، لیکن اتنے پیسے ہن کوئی سواریاں تے ونڄن۔ جیڑھے پیسے لڳدے ہن، او اساݙے کولوں ہن کونا۔ او بݨاواں تاں دھاڑے نال بݨ سڳدے ہن۔ لیکن اے اساکوں پتہ ہے، جیندی سواری ہے نا، ہاں، اوں سواری والے حسین آکھا ہئی، میݙے جیڑھا بندہ سواری کرݨ آوے نا، ہک صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ جیڑھا میݙے سواری کرݨ آوے نا، ہاں، او آوے تے اوندے پیسے حلال آوے۔ اوں آکھے حلال والے پیسے اتنے تھیندے نہ جو میں کربلا ونڄاں تے حرام والا نال سواری تھیندی نہ۔ پچھے ٹر پوندے ہاسے نیڑے تیڑے جیڑھے زوار ہوندے ہن، انہاں کوں ونڄ کے مل آندے ہاسے، مبارک ݙے آندے ہاسے، کربلا آلی پنڈی کھاندے ہاسے، علی آلی چشمے آلا پاݨی پیندے ہاسے، گھر اچ خاک شفا تسبیح سی جگائے گھن آندے ہاسے۔ زواریاں تاں کون کیتیاں؟ او ملک آہدن جیڑھے اپݨی زندگی دے وچ خلوص دے نال، صدق نیت دے نال مجلس تے ویندے آئے نا تے ایں نیت نال بھئی ایکوں سݨنا تے ایکوں نہیں سݨنا۔ یا ونڄ کے تے بھئی چس چاوݨی، فلاݨا کیویں پڑھدے تے فلاݨا کیویں پڑھدے۔ یا بھئی کوئی غرض و غایت پئی ہے، ݙیکھ میل ملاپ آئی۔ غرض نہ حسین آئی تے نہ ذکر حسین دے وچ فکر حسین۔ ݙیکھ ݙکھا آئی، ریاکاری آئی، ݙکھاوا آئی، بس صرف ٹکر کھاوݨ والی ڳالھ آئی۔ او نہ، تساں ڳئے ہو صدق نیت نال ونڄ کے ٻیٹھے وے، حسین دا ذکر ہی سݨدے رہے وے، حسین دا فکر ہی سݨدے رہے وے، اوندے فضائل وی سݨے نے، اوندا مقصد وی سݨے نے، اوندے ݙکھاں تے رو پئے ہو۔ جیڑھے ویلے مجلس مکی اے، اللہ نے ملائک کوں حکم ݙتا ہے، جیڑھے مخلصین آئے ٻیٹھے نا، جنہاں دی کوئی دنیا دی غرض و غایت کوئی نہیں، اے ہݨ اٹھدے پئے نے، انہاں دے نامہ اعمال وچ حسین دی مجلس نہیں لکھݨی، حسین دی کربلا آلی زواری لکھݨی۔ معمولی عبادات نہیں۔ جی، 2 ماہ رمضان دا انشاءاللہ بھائی میں آساں شاہ پور پڑھساں۔ اللہ دی ذات توفیق ݙیوے، صحت سلامتی ہو۔ تے انشاءاللہ ہوسو تساں روزے نال تے میں روزے نال۔ اڄ انہاں دی واجب ہو، ایویں بیماراں کوں نہ آہدا کھڑا۔ تاں ایویں چپ کر کے او جیویں سارے بیمار ہو۔ اڄ اے رکھ سڳدے۔ توں اللہ کرے میݙا بانی وی رکھدا ہو یار۔ اتھاں ایں نہ ہووے جو بانی آپ دروازے دے اندر کھاندا کھڑا ہو۔ میں آپ روزہ نہ رکھاں تے لوکاں کوں آکھاں روزے رکھو، میݙا مٹی اثر تھیسی؟ اثر تھیندے جو پہلے بندہ آپ کرے۔ سو اے ہے اللہ دا دین تے اللہ کوں اے پیارا۔ حسین وی پیارا ہے۔ حسین دی مجلس کوں، حسین دی زواری، اللہ دی ذات ثواب عطا کریندے۔ حسین بڑی محنت کیتی ہے، حسین بڑی قربانیاں ݙتیاں، اور اللہ دے راہ دے وچ حسین اپݨے گھر کئی شے بچائی وی کوئی نہیں۔ ٻہوں پیارا ہے حسین کوں وطن، ٻہوں پیارے ہن حسین کوں ٻچڑے، ٻہوں پیارے ہن حسین کوں بھرا۔ بھرا کمر دا زور ہوندے، بیٹے اکھاں دا نور ہوندے۔ اللہ تہاݙیاں حیاتیاں کرے، تہاݙے ویڑھے وسدے راہون۔ اے ذکر پاک ایں واسطے ہوندے جو اے حویلیاں بابرکت بݨ ونڄن، جتھاں نواسۂ رسول دا ذکر تھیندے۔ ہیں؟ اللہ انہاں چھوٹاں دی حیاتی کرے، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو بزرگ، تہاݙے سائے قائم و دائم راہون۔ ہاں، اے بڑا انتہائی ݙکھا ماحول ہے جو بھیݨیں دے سامݨے بھرا کسدے رہ ڳئے۔ 10 محرم چٹا ݙینہہ ہئی، 61 ہجری، کربلا دے ٹٻے، جوان گھوڑاں دیاں زیناں توں لاہندے رہ ڳئے۔ بھیݨیں دے سامݨے تے پتر ماواں دے سامݨے کسدے رہ ڳئے۔ کتاب دا ناں ہے پندِ تاریخ۔ میݙا لمبا مسئلہ میں نہیں پڑھدا، تھوڑا ہووے تے صحیح ہووے، سچ ہووے نا، تے اس تے تیݙا ہک ٹھڈا ساہ ہی نکل ونڄے۔ اے بانی واسطے کافی ہے، تے پڑھݨ والے واسطے کافی ہے، تے سݨݨ والے واسطے کافی ہے۔ مقابلے نہیں کرݨے چاہیدے، لیکن صحیح ہووے تے سچا ہووے۔ پندِ تاریخ ہک کتاب ہے۔ اس پندِ تاریخ کتاب دی ہک میں روایت پڑھی ہے۔ میں تاں او وݙا سخت دل ہے تے شقی القلب ہے، جیڑھا محمد دے کلمے وی پڑھدا ہے تے محمد دی اولاد دے ݙکھ وی سݨدا ہے۔ ہاں کہ نہیں؟ کوکا مار کے رووݨ نہیں، اوندا دل ہی نہ ݙکھے، اے کیا کلمہ پڑھے؟ انہوں آہدے میکوں ہر شے کن اسلام پیارا ہے، قرآن پیارا ہے، نبی پیارا ہے۔ وہ قرآن پیارا ہے، نبی پیارا ہے، تو نبی دی اولاد تاں پیاری ہونی چاہیے۔ نبی دی اولاد تے قیامت خیز مصائب ہیں۔ 72 جنازہ جیندے بوہے تے پیا ہووے، اے تھوڑا مصائب ہے؟ نعوذ باللہ من ذالک۔ اللہ ہر کہیں دے گھراں کوں حفظ و امان رکھے۔ ایکسیڈنٹ تھیندے پئن تے جیڑھے گھر دے ترائے اکٹھے مر ونڄن، سارے شہر اچ دروازے بند ہوندن، مرد مستوراں سارے اسے گھر اچ ہوندن۔ آہدن یار انہاں تے قیامت صغریٰ برپا تھی ڳئی ہے۔ ہیں، اے ہمسائے جیڑھے، اے انہاں توں تے اتنا ݙکھ آ ویندا ہے۔ محمد دی دھی دے بوہے تے جیڑھے 72 کٹھے پئے ہن، اتھاں بندے دی ہائے وی نہ نکلے، دل کوں ٹھوکر وی نہ نکلے۔ تاں وت بندہ سمجھ ویندا ہے، میں بسم اللہ، اے میں یہ بھلا کلمہ پڑھی ویندا، حقیقت ہے میں کلمہ کوئی نہیں پڑھا۔ ہیں؟ کیا او ماواں نہ جنہاں دے جوان کسدے رہ ڳئے؟ کیا او ماواں نہ جنہاں دے جھولی والے کسدے رہ ڳئے؟ اے سݨدے رہندے وے۔ اے جیڑھے سر نوکاں تے سوار ہن، نیزاں تے سوار ہن تے کربلا توں گھن کے شام تک کتنے شہر، کتنے دربار، کتنیاں ڳلیاں، کتنیاں آبادیاں، مسلم تے غیر مسلم، سارے ݙیہدے ڳئے۔ انہاں دے ایہو جیہاں سر ہئی، جیڑھا مردہ ضمیراں کوں زندہ کریندا ڳئے۔ سارے راہ تے آہدے ہن، ساݙی باغی نال جنگ ہئی، مخالف نال جنگ ہئی، او مارے ڳئے، انہاں دے سر چائی ویندے ہیں۔ لیکن جیلے نگاہ پوندی ہئی اوں سر تے جیندے ونگرے وال، پچھے ݙیکھݨ والے آہدن، بکواس مریندے ودے ہو، جھوٹ مریندے ودے وے۔ اے جیندے ونگرے وال ہن تے جیندے منہ چوں کھیر ودا نکلدا ہے، اے وی جنگ کر سڳدا ہے؟ تے ول جیلے پچھدے ہن جو ایندا قصور کیا ہے؟ نال او جیڑھا قیدیاں دا بور ہئی نا، اوندے چ کوئی نہ کوئی ٻول کے قیدی آہدا ہئی، ایندا ٻیا قصور کوئی نہ، ایں گھٹ پاݨی دا منگیا۔ ہݨ اگر او پچھے جو اگر ایݙے شقی ہن جو پاݨی دے بدلے، ماں تاں ایندی مر ڳئی ہوسی، وت کیویں ݙساویں نا؟ ہیں، ایندی ماں وی رسیاں پا کے نال قید تھی ویندی۔ جیندے جھولی والے مر ونڄے، انہاں دے ویڑھاں دے وچ ہمسائیاں عورتاں آ کے مہینہ مہینہ تائیں مکاݨا ݙیندیاں رہندیاں، دلاسے ݙیندیاں رہندیاں۔ نبی دی امت کیا کیتا ہے؟ جیندا 6 مہینہ والا مارے نے، ݙوجھے ݙینہہ اوندی ماں کوں رسیاں پوا کے شام دو گھن ڳئے۔ بس ہک آخری لفظ آکھاں چا۔ پندِ تاریخ کتاب، اس دے وچ لکھے نے شکاری کیتا شکار ہرن دا۔ ہرن دا جو شکار ہئی، اوندا ہئی نال ٻچہ۔ ٻچہ کیݙے ونڄے؟ ٻچہ اݙائیں ویندا جیݙے ہرنی۔ ہرنی چا کیتی پکڑی، ہرنی کوں چا کیتا ذبح۔ ٻچے کوں آکھے میں نال گھن ویساں گھر۔ ایکوں پلیساں، وݙا تھیسی وقت۔ ہرنی کوں اس دا گوشت موشت صاف چا کیتا، کھل اوندی لہا چھوڑی۔ اوندیاں جیڑھیاں آندراں ہن نا، انتڑیاں، اوکوں کڈھ کے جھاڑی دے اتے چا سٹیس۔ تے گوشت موشت صاف کر کے تے ذہن اچ خیال آ ڳیس، آہدے جو ہن بھئی، اے اولاد دے نال حیواناں کوں وی محبت ہے۔ ݙیکھاں میں پتہ کراں، ہے واقعاً سچ ہے؟ او جیڑھا چھوٹا ٻچہ ہئی نا، اس دے ڳل تے رکھیس چھری، جیڑھیاں آندراں کھڑیاں نا جھاڑی دے اتے، او اݙ کے تے ڳل دے اتے آ لڳی۔ جگر پھٹ ویندے۔ اے حیوان ہئی۔ اللہ ڄاݨے او دیگر دے ویلے او ماء کیویں ݙیہدی رہی ہے، جیندا ٻچڑا حسین دے ہتھاں تے ہئی۔ جیڑھا ٻولی وی ناہی ٻول سڳدا، جیڑھا حسین دے ویہڑے دی زینت ہئی۔ جیڑھا ترائے ݙینہاں دا تسا ہئی، منگا پاݨی ہے تے آیا تیر ہے۔ اے جیہاں ماحول دے وچ اصغر دے بابے پاݨی منگئے جو ظالم دی فوج دے وچ اختلاف تھی ڳیا ہے۔ ادھی فوج کنڈ کر کے عمر سعد کوں آہدی ہے، بے غیرت جھوٹ ٻولیندا رہیا۔ میں محقق علماء دا جملہ پیا پڑھداں۔ ظالما، سارا ݙینہہ ساݙے کول حسین دے جوان مریندا رہے، مہمان مریندا رہے، بزرگ مریندا رہے، سواراں کوں مریندے رہے ہیں، جیڑھے پیدل چل کے آندے رہے انہاں کوں مریندے رہے ہیں، کہیں کوں تیر مارے سے، کہیں کوں تلوار، کہیں کوں نیزہ، کہیں کوں برچھی۔ حسین دے سارے مارے سے۔ آہدا ہے بیعت نہیں کریندے۔ او بے غیرت ݙسا، اے تاں ٻولی وی نہیں ٻول سڳدا۔ ساکوں ݙسا، ایندے کولوں بیعت کئیں منگی ہے؟ ایں کیویں انکار کیتا ہے؟ اے تاں ٻولی وی نہیں ٻول سڳدا۔ فوج دے وچ اختلاف تھیا ہے۔ اے عمر سعد ہرمل کوں آہدے، میݙی جتی ہوئی جنگ میں ہردا پیاں، جلدی کر، اقطع کلام الحسین، حسین دی کلام کوں قطع کر، کٹ ݙے۔ ایں تیر پاتا ہے، انہوں صغیر بابے دے ہتھاں تے ہائی، انہوں وزنی تیر پیا آندے، انہوں شبیر دے ہتھاں تے صغیر ٻچڑا ہے۔ جیلے نیڑے آیا ہے، نرم تے نازک ڳل ہائی، رباب دے پھل دا۔ اتھائیں لکھے نے، من الورید الی الورید۔ جیلے ڳل دے وچ تیر لڳے، اوں توں بعد حالت کیڑھی آئی؟ سر چا میݙو ݙیکھ، یترفرف کالطیر المذبوح۔ کݙاہیں اپݨے گھر دے وچ کہیں حیوان تے ذبح کیتا ہووے، ذبح کرݨ دے بعد حکم ہے اوکوں چھوڑ ݙیو تاکہ اوندا روح آسانی نال نکلے۔ بھاویں حیوان ہووے، ہتھ تے اوندے پر کھلے ہوئے ہوون، کہیں ویلے پیراں کوں وی ہلیندا ہے، کہیں ویلے پراں کوں وی ہلیندا ہے۔ رباب دا نازک چن ہائی، حسین دے پاک ہتھ ہن۔ اصغر دے کہیں ویلے نکے بازو ہلدے ہن، کہیں ویلے چھوٹے پیر ہلدے ہن۔ توں سݨ کے روندا ٻیٹھیں، اللہ ڄاݨے بتول دی امیر نونہہ ہائی، اللہ ڄاݨے او کیویں ݙیہدی رہی ہے۔ جݙاں حسین خیمے گھن ڳیا ہے، اس ویلے اصغر دا لباس سرخ ہائی، پاݨی تاں سرخ نہیں ہوندا۔ تساں سݨ کے رو پئے ہو، اللہ ڄاݨے خیمے چ کیڑھی حالت۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ آؤ جی۔